أكبر الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام ورضيت لكم الإسلام دينا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خاتم النبيين بندہ پروردگارم امت احمد نبی دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکش حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وسلم حضرات عزیز وقار سامعین محترم جامع مسجد آزا کے خطیب امام انتظامیہ اہل محلہ اور پاکستان سنی تاریخ کے غیور نوجوان عہدیداران کارکنان قرب و جوار دور دراز سے حاضر ہونے والے اشاقان مصطفیٰ علیہ تحیت و ثنا میں اپنے نوجوانوں کی دعوت پر یہاں حاضر ہوا ہوں رات جنگ پروگرام تھا تو میں نہیں گیا میں نے اپنا نائب بھیج دیا میں نہیں جا رہا کہیں بھی لیکن یہاں میں آ گیا ہوں توجہ بات سن اس لیے کہ آپ حضرات یہ نہ کہیں کہ مولانا شاید کسی اور وجہ سے نہیں آئے بہت سارے مسائل ہیں آج کل لوگوں کو ابھی بھی راستے میں فونوں پہ فون آ رہے تھے جی فلاں کام کرنا ہے کدھر ہیں میں نے کہا میں آ رہا ہوں واپس حکومت کہتی ہے کہ کانفرنس ملتوی کر دو جگہ تبدیل کر دو ہم نے ان کو یہ کہہ دیا کہ کانفرنس یکم کو ہی ہونی ہے اسی جگہ ہونی ہے اسی وقت ہونی ہے بس دو ٹوک بات ہے دوسری بات ہم نے ان کو کہا کہ نہیں ہو سکتا تو
آپ سوچ سکتے ہیں جن حالات میں ہم کانفرنس کر رہے ہیں ان کا اتنا دباؤ ہے، ابھی تک انہوں نے ہمیں اجازت دے کر پھر انکار کر دیا، تماشا لگایا ہوا ہے، لیکن کانفرنس ہوگی جیسے بھی، ہمیں گرفتار کریں یا ہم اندر چلے جائیں، کانفرنس ہوگی انشاءاللہ، وہ ہوگی، اور لبیک کا نعرہ ہم نے وہاں لگانا ہے، تو جو میں بات لبیک کا نعرہ اب لگنا ہے، ہمارے ایک سید صاحب ہیں سید عرفان شاہ عرف نانگا مست، جو داتا صاحب 13 سال مجذوب رہے ہیں، اب انہیں ہوش آئی ہے، ان کا داتا صاحب سے براہ راست تعلق ہے، 11ویں والے پیروں سے بھی براہ راست تعلق ہے، حضرت امیر حمزہ سے بھی براہ راست تعلق ہے، وہ پاکستان میں بیٹھ کر امیر حمزہ سے باتیں کر لیتے ہیں، پریشان نہیں ہونا، اگر موبائل یہاں سے مدینہ پاک گل کر لیتا ہے تو روحانی بندے کے لیے کیا مسئلہ ہے، میں نے ویسے سائنس کو کبھی دلیل نہیں بنایا، کیونکہ ہر کجا بینی جہان رنگ و بو، ہاں کہ از خاکش برویت جستجو، یاز نور مصطفیٰ اورا بہارست، یا ہنوز اندر تلاش مصطفیٰ است، اقبال کہندا قیامت تک رسول اللہ جتھوں گزرے نا تے آپ دے مبارک نالین نا جڑی خاک اڈی، قیامت تک سائنس ادی تلاش چی رہنی، سائنس بیچاری کی کر سکتی، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے، لبیک تاریخ کا صرف ایک ہی مقصد ہے کہ پوری دنیا میں امت مسلمہ ایک ہی نعرہ لگا دے کہ انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. اب یہ ہندو مودی جو ہے اس نے تھوڑی سی بات کی ہے تو پورا ملک حرکت کے میں آ گیا، کہتے ہیں جی چپے چپے کی حفاظت کریں گے، میں کہا جی بالکل کریں گے، اسی بھی کریں گے چپے چپے دی حفاظت، لیکن ایک سوال ہے کہ ہندو تھوڑی جی دھمکی لاوے اجے پاکستان تے حملہ نہ کرے تے پاکستانی گھوڑے موٹر وے تے اتر جان، گھوڑے تو مراد پاکستانی جنگی تیارے، یہ اسلام دے تیارے ہیں، اسلام دے گھوڑے ہیں. میرا ایک سوال ہے پوری امت کو کہ جدو رسول اللہ دیا فلمیں بڑیاں تے پھر گھوڑے کیوں نہ اترے؟ اسی ایسے گل دا رونا رو رہے ہیں اور گل کوئی نہیں، چپے چپے کی حفاظت ہوگی تو رسول اللہ کی عزت کی حفاظت کس نے کرنی تھی؟ ہمیں لوگ کہ جان سارا نے نواز شریف بن گئے، عمران آ رہا تو انہیں کہا جی انہوں نے زنانیاں بھی ڈنڈے لے کے میدان چ آ گئیاں، انہوں نے گنڈے تے ڈنڈے تے انڈے جمع کر لے. ایک سوال ہے بحثیت مسلمان، نواز شریف کے گھر اجے حملہ نہیں ہویا، اجے عمران چلیا کوئی نہیں، تو انہوں کے محافظ پہلے ڈنڈے لے کے انہوں دیا زنانیاں بھی میدان چ آ گئیاں، دسو یار اسی صرف تقریر کریے تو لوگ سانو کہندے ہیں مولانا ہاتھ ہولا رکھو، ساڑھے تے پابندی لا دین، علماء تے فور شڈول لا دین، سانو گرفت کہوں جی حضور دی عزت تے گل نہیں کرنی، تو آڑی پوچھل تے پیر اجے آیا کوئی نہیں، تو آڑی زنانیاں بھی ڈنڈے لے، اسی تے ڈنڈے لے کے اجے میدان اچ آئی کوئی نہ. اس واسطے کوئی سوچو سمجھو یہ باتاں، اے مدرسے اے پگڑیاں اے مولوی اے مسیتاں، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا. ہاں سمجھ آئی، اذانیں انہی کی، نمازیں انہی کی. ہاں جی یہ گل میری یاد رکھنا، جنہیں حضور دی عزت ہوتے گل نہیں نہ کی تھی، یا وہ مداہنت کر گیا، وہ تو کچھ بھی کوئی نہیں. یہ ساری چیزیں ہیں اسلام دیا نشانیاں، نماز روزے حج زکات، اے اسلام دیا نشانیاں، اسلام حضور کی ذات ہے. ہاں بمصطفیٰ برساں خیش را کے دی اماؤز، حضور پیچھے نماز پڑھ کے کیویں بندے منافق رہ گئے، مدینے چ رہ کے منافق کیویں ہو گئے، رسول اللہ نے جہاد کر کے کیویں منافق رہ گئے، عربی بول کے کیویں منافق رہ گئے، کدی سوچیا؟ یہی وجہ بن سی کہ انہوں نے رسول اللہ نو دل تو نہیں منیا، نماز ضرور پڑھتے سن، مسجد بھی اپنی نویں بنا لئی انہوں نے، مسجد انہوں رب نے مسجد ہی کیا مسجد درار، لیکن اس مسجد وچ ہوندا کی سی؟ یعیبون النبی ویستہزئونہ. قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مزری وچ لکھیا کہ مسجد درار وچ حضور دے عیب کڈے جاندے سن، حضور دی شانہ نال استہزاء ہوندا سی، تے رسول اللہ نے اللہ نے حکم دیتا میرے حبیب اس مسجد نو جلا دیو. آج لوگ نماز کے لیے دوڑ کر آتے ہیں، جب حضور کی عزت کی بات ہو وہ کہتے ہیں جی میرے ڈیڈ وچ درد سی جی، میں کہا تیرے ڈیڈ وچ درد ادو تینوں پتہ لگنا ہے جب سارے تیرے منہ تے مٹی پا کے آ جانی قبر وچ، آنا اتنے رسول اللہ نے بھی یہ گل یاد رکھی، جی رسول اللہ نے پوچھ لیا تیرے کول تے ٹائم ہی کوئی نہیں سی میرے واسطے،
کی جواب ہے کسی کو؟ حضور دیا فلم انگریز بنا دے من، 9-11 فیصلے ججا نے حضور دے نہیں مننے، ایسی اے 1 اکتوبر نو اسی گل کرنی، 11 فیصلے رسول اللہ دے ججا نے نہیں مننے، ایتھے ہلکے کتے بھی رسول اللہ نو جانن، کائنات دی ہر شے رسول اللہ نو جانے تے جج نہیں سمجھان دے کلمہ پڑھ کے کہ حضور کے فیصلے ہیں؟ اسی 1 اکتوبر نو یہ گل کرنی، اور کوئی مقصد کوئی نہیں، نہ کسی کو اٹھانا ہے نہ کسی کو گرانا ہے، صرف ان سے ایک سوال ہے، دسو اے جلا کتا، او ایک کافر پیچھے لگ پیا، او کافر جا کے دریا وچ چھال مار دیتی، کافی دیر اس کافر نے پانی سر پانی پائی رکھیا، انہوں نے کیا کتا چلا گیا ہونا، جلا کتا، جدو انہیں سر باہر کٹیا تو ینتظرو، کتا کنارے کھڑ کے دا انتظار کر رہا، ہن کافر ذمی جی میں ساڑے ملک جی سائی رہنے ذمی، وہ ذمی نے کہا میں نے اس ہلکے کتے کو بچا کون سکتا، انہیں پانی جو سر باہر کٹ کے ہلکا کتا کنارے تے کھڑا سی، انہوں کہنے لگا فقال ذمی ہو، وہ ذمی کہنے لگا یا کلبو، انہیں کہا جلیا کتیا تو میں نے ایویں نہ چھڑ دا، انی فی ذمت محمد، میں حضور دی پناہ لینا ہوں لڑ نہیں، میں رسول اللہ دا واسطہ پانا ہوں لڑ نہیں، کتا جلا، دسو یار کلمہ پڑھ کے کرسیاں تے بیٹھ کے کہندے نے اسی حضور دے فیصلے نہیں مننے، اسی نہ کوئی سوال ہے ساڈا، سانو اج مطمئن کرن کل اس زندگی مر تے ویسے بھی جانا ہے، جان ہو سکتا میں جاندا جاندا ایکسیڈنٹ ہو جائے، اللہ بچائے، جے ہو گیا تے اسی کوئی نپ لینا ہے، جاندا جاندا ہزاراں مر جاندے، کوئی ہارٹ اٹیک نہ مر گیا، کوئی شوگر ہائی ہوئی مر گیا، کوئی لو ہوئی مر گیا، کسی کا گردہ فیل ہوا، کسی نے برین ہیمرج ہو گیا، کسی کا فلان ہو گیا، کسی کا جگر جواب دے گیا، جاندا جاندا بندہ مر تے انج بھی جاندا، تے غازی علم الدین حضور دے نام تے مریا، تے بڈھے سید پیر جماعت علی شاہ صاحب پیر چوم دیتے، تے قیامت تک دسیا مرد بندہ انج بھی جاندا، روزانہ نہیں مر لوگ مرتے، ہن وی کئیاں دے قبراں تیار ہو رہی ہونیاں، کئیاں دے کفن سیتے جا رہے ہونے، کئیاں دے جناب پھل بازاراں وچوں خریدے جا رہے ہونے، کئیاں دے فون آ رہے ہونے، کئیاں نوں سرد خانے وچ رکھ دتا گیا ہونا ہے جی، 12 جے پتر نے آنا ہے، مرتے بندہ انج بھی جاندا، لیکن مرے تے چج نال ہووے کانسٹیبل تے 60 لاکھ بندہ جنازے وچ آ جائے، اے کلاس کے والے یہ نعرہ نہیں آتا، یہ تو دنیا دے بچے بچہ لا بیٹھا، تسی اج سوچ رہے ہو بھائی کیویں لانا ہے، بولو سارے جی، میں اتنا وقت کٹ کے آ گیا تو تھوڑے کو صرف حضور تھا، میں کوئی اپنے نعرے لوا رہے ہیں، اصا تو مولوی پیرا کے نعرے ہی بند کرا دیتے ہیں، آپ بس حضور کی بات کرو، کیوں جی آوے آوے جاوے جاوے، چھوڑو حضور کی بات کرو، جب میرے آقا کی بات ہو جائے گی نا تو بلال کعبے کی چھت پر چڑھ ہی جائیں گے، جب حضور کی بات ہوگی تو اسامہ بن زید کعبے کے اندر چلے ہی جائیں گے، جب رسول اللہ کی بات ہو جائے گی نا تو حضرت عمر اسامہ بن زید کو کہتے تھے امیر ہونا، ہاں جی حضرت بلال نو حضرت عمر کہندے سن ابو بکر سیدنا و آتک سیدنا، فرمایا ابو بکر بھی ساڑا سردار تے بلال بھی ساڑا سردار، جب حضور کی گل ہو جائے گی پھر بلال بھی سردار بن جائے گا، تو اس واسطے حضور کی بات کرو، لوگا تے حضور دے فیصلے نہیں مننے، دسو جو قیامت والے دن اے سارے مولوی پیر لیڈر یہ رسول اللہ نے سارے نو بلا لیا پاکستان دے نو کہ دسو اے تواڈے ہوندے میرے یارے فیصلے 11 فیصلے اگلے نہیں مننے، تے دسو تساں اس ویلے کی کیتا سی، انہاں دی جرات کیویں ہوئی، انہاں نو تے کلو اللہ پڑھنی نہیں آندیاں، انہاں نو تے چاہیدا سی جدو حضور دے فیصلے پیش کیتے ممتاز قادری دے مسئلے تے جج کرسیاں تو تھلے اتراں دے، انہاں کہ حضور فرمایا گل مک گئی، اسی کون ہو گیا، اے چوڑے اتھے بیٹھ کے بکواس کیتا انہاں نے، اسی انہاں کول جواب پوچھنا ہے اس گل دا، حضور دے فیصلے تسی کیوں نہیں مننے، انگریزاں دے ججاں دے فیصلے تسی مندے ہو، فلاں ٹٹو نے یہ بات کی، فلاں چوڑے نے یہ بات کی، فلاں ہندو نے یہ بات کی، اور جب حضور کی بات آئی تو تم نے کہا ہم ان فیصلوں کو نہیں مانتے، یہ اسی جواب انہاں کو پوچھنا ہے، اسے گل تو کہندے ڈرے کھڑے ان کے مولوی آ جانا ہے، اسی انہاں نو کیا موٹر وے تو نہ بورڈ لائے، اسی انہاں نو 8 دن دا الٹیمیٹم دیتا، 8 دن دے اندر تسی اسلام والسلام والے کے پہلی باری سنیا انج کیتا ہے، انہاں نو پتہ سی اے ڈی چوک والے نے نہ پھر آ جانا ہے،
اسی کوئی صداگری تے کرنی کوئی نہیں، میں ایس ایچ او آیا تے دوسرے کمرے چلا گیا، اتھے انہوں نے بسکٹ کھا کے، میں جدو مذاکرات کرن گیا نا وزیر اعلی ہاؤس وچ، ذہیم قادری تے سی سو پی او تے فلانے بیٹھے سن، میں انہوں نے کیا ہوئے گل سنو، ذہیم قادری نو میں کیا، میں آکھا تسی بڑے چھوٹے لوگ ہو تے تواڈے نال ساڈی گل بنتی نہیں، تواڈے وڈیاں نال جدو گل ہوئے گی نا تے ممتاز قادری دا خون ساڈی اکھاں چوں سکیا کوئی نہیں، اسی تواڈے کو حساب لینا ہے۔ انجن کم دے سن وزیر صوبائی، انجن کم دے سن، انجن کم دے سن، انجن میں اتے سادہ پانی بھی نہیں پیتا، کہندے سن یہ کھاؤ یہ کھاؤ، میں کہ ممتاز قادری نو شہید کرن تو بعد تسی سانو یہ چیزاں کھوا کے لالا بابی دینا چاہندے ہو، میں کہ نا اسی مر بھی گئے تے اپنی نسل نو کہہ جاواں گے ممتاز قادری دا حساب لینا اسی تواڈے کول۔ جڑا بندہ بوس دل بیٹھے ہو میری گل نو سمجھ بھی کوئی نہیں آنی، بالکل بوس دل بندے نا میں ویسے بھی کدی گل کیتی، تسی او جانا بچا بچا کے رکھن ڈنگی لے جائے گا کیوں جی، یہ بم دھماکے لے جان کے، اسا اسلام جانا نہیں لیندا کسے دیاں، لوے تے چج دی لیندا تے خون وی ایو جا لیندا، ممتاز قادری دا ایک خون لیا اوباما تک انجن جو اٹھو، او دسو اے منڈے رکی کر دیتا، او 60 لاکھ کدھروں آ گئے ہوئے، او دسو اے برہان وانی مجاہد جڑا مقبوضہ کشمیر دا ہے، ساڈے حکمران وی دلیلاں دیندے پھردے مقبوضہ جی جے دہشت گرد سی تے 2 لاکھ جنازے او دا کیویں ہویا جی مقبوضہ کشمیر وچ، میں آکھا جی جے دا 2 لاکھ ہووے او دہشت گرد نہیں ہو سکدا، تے جے دا 60 لاکھ ہووے گل سمجھ آ رہی، حضور دی عزت ہوتے ہونا سی گل کرنی، انہاں نال اے کون آندے نے حضور دا فیصلہ نہ منن نال، سانو دا جواب دین گے، سانو مطمئن کرو، ایتھے حضرت عمر نے مار نہیں دیتا بندہ انہیں فیصلہ نہیں منیا، تے رب نے ایک پورا رکوع نازل کر دیتا، میرے حبیب عمر جڑا کام کیتا ٹھیک کیتا، اج ہر چوڑا اٹھ کے کلو اللہ پڑھنی نہیں آندی، حضور دے بارے بیان کردا تے پھر حضور دے فیصلے دے بارے گل کردا ہے، پھر ممتاز قادری دے بارے گل کردا ہے، پھر تسی مرزائی بھرتی کیتے، مرزائی بھرتی کر کے آج مرزائیوں کے خلاف بات کرنا بھی جرم ہے، نذیر غازی مولوی نہیں اور یا مقبول جان مولوی نہیں، اسی انہاں نوں بلا رہے ہیں، صرف اس واسطے بلا رہے ہیں تاکہ سٹیج تے اسی حکومت نوں دسیے کہ جنہیں حضور دی عزت تے گل کیتی ہے اسی اودے نال کھڑے ہیں، اسی انہاں دوہاں دی تقریر بھی کرانی سٹیج تے، مولوی باویں نہ کرائیے کسی لیڈراں دیاں نہ کرائیے، انہاں دوہاں دیاں کرانیاں جنہاں حضور دی عزت تے گل کیتی، دسو جی حکومت نے انہاں دوہاں نوں نوٹس بھیج دیتے بھائی تسی مرزائیاں دے خلاف گل کیوں کیتی، اے تے انگریز پیر میرے علی شاہ نوں نوٹس نہیں بھیج سکیا، انگریز دی سلطنت تے سورج نہیں سی غروب ہوندا، لیکن وہ پیر میرے علی شاہ صاحب جدوں چلے کانے دے خلاف تے انگریزاں نوٹس نہیں بھیجیا میرے علی شاہ نوں کہ تو مرزائیاں دے خلاف کیوں جا رہا، اے تے انگریز جرت نہیں کر سکے مرزائیاں دے خلاف گل کرن دا، دسو تسی کلمہ پڑھ کے تسی سانو کیڑا دین پڑھانا چاہندے ہو، میں ہوں مرزائیاں دے خلاف گل کر رہا ہوں کلاس کے وچ ہر جگہ میں گل کر رہا ہوں، میں آکھا حضور دی شان تے وراول ورائے پیر میر علی شاہ جڑا کتا رکھا نا اس کتے نے جڑا موتر کیتا نا مرزائی تے وہ برابر بھی نہیں ہو سکتا، میرے خلاف دو ہوں پرچے آن دے میں نو بلاؤ پھر میں تو دسا پھر گل تسی اور یہ مقبول جان دیکھ میں ہوں گل کر رہا انہوں نے یہ گل نہیں کیتی انہوں نے علمی گلیں کرتے رہے پیر میر علی شاہ دے کتے دے پیشاب دے برابر بھی مرزائی کوئی نہیں حضور دی شان تے وراول ورائے اتھے تے اسی گل کردے ہی کوئی نہیں تیرے در کا دربار ہے جبریل اعظم تیرا مد سے خاں ہر نبی و ولی ہے اے بیتا آپ جس کے لیے عرش اعظم یسرہ روے لا مکان کی گلی ہے نہ کیوں کر کہوں یا حبیبی یا وسنی اسی نام سے ہر مصیبت ٹلی ہے سبا ہے مجھے سرسرے دشت تیبہ اسی سے کلی میرے دل کی کھلی ہے تو سا کی سمجھو بھائی حضور دے غلام دنیا تو چلے گئے اسی جو من مانیاں کرے گی مرزائیاں دے بارے مرزائیاں تسی کٹو تے صحیح 1 اکتوبر نو اسی لکھاں نے نعرہ لانا ہے اوتھے تے اچھل کے نعرہ لانا ہے تے تسی کلاس کے کو تے نچتے ہیں باہر نکلنا ہے اے ڈر کے نہیں نکلنا انہاں کہ کتے جا رہے ہو انہاں کہ حضور دا نعرہ لان جا رہے ہیں اور کتے جا رہے ہیں پترا ہاں سمجھ آئی بات جی صحابہ بھی پیچھے رہ گئے نا جڑے ترے غزوہ تبوک تو 50 دن حضور انہاں نال نہیں بولے اللہ کے انہاں پتے جان کے جڑے حضور دی عزت واسطے نہیں نکل دے اے دکانداریاں کرن ہاں جی ڈیڈے درد سی تے 3 صحابہ نا لوگ اسی مولویاں تقریریں ہی کیتیاں حضور کدی ناراض ہی نہیں ہوندے امام حسن فرماندے ہیں ویزا غضب ارد و شاہ حضور جے تے ناراض ہو سن پھر او دا ذکر بھی کدی نہیں سی حضور نے کیتا اے امام حسن دے عزیز سے راوی ہیں فرمایا اشاہ دا معنی حضور دوبارہ او دا تذکرہ بھی کدی نہیں سی کیتا جے تے ناراض ہوندے سی
پنجاب دن حضور نہیں بولے ترے صحابہ نال، صرف غزوہ تبوک تو پیچھے رہ گیا۔ کعب بن مالک کہندے کہ میں مسجد جا کے نماز پڑھتا سی رسول اللہ، میں نے پورا مدینہ اج نبی ہو گیا۔ حضرت ابو قتادہ انہاں دے چچا زاد بھائی سن، اور کعب بن مالک دی دھی انہاں دے بیٹے دے گھر سی۔ فرماندے ہیں سب تو زیادہ پیار مدینے چ ابو قتادہ نال سی۔ کہندے ہیں میں باغ تو جھانک کے ابو قتادہ نو سلام دیتا، باغ دی گوڈی کر رہے سن، انہاں میرے سلام دا جواب نہ دیتا۔ پھر میں دوبارہ سلام کیتا، تیسری واری میں کیتا، میں کہا اللہ دی قسم ہے میں اللہ رسول نال پیار کرنا۔ حضرت ابو قتادہ فرمان لگے تو کرنا یا نہ کرنا؟ حضور نے منع کیتا، تیرے نال گل نہیں کرنی۔ چچا زاد ایتھے کہندے نہیں ہے میرے چاچے دا پتر سی، وہ سچا دا فرمانے بخاری دی حدیث ہے، فرمایا سب تو زیادہ مدینے میرے نال پیار ہونا دا سی، لیکن جدو حضور نے فرمایا پھر گل نہیں کیتی۔ انج نہیں ویکھیا کیونکہ ویکھ تا نہیں رہا، حضور نو شکایت لگ جائے گی، کوئی بھی ویکھن والا کوئی نہیں سی۔ انہوں نے کہا حضور نے منع کیتا تیرے نال گل نہیں کرنا۔ اے محبت ہے کہ محبت ہوتی ہے، یہ بھی چاچا بھی ٹھیک ہے، ماما بھی ٹھیک ہے، محلے دار بھی ٹھیک ہے، مرزائی بھی ٹھیک ہے، گستاخ بھی ٹھیک ہے، تو کلمہ انہیں رسول اللہ دا پڑھیا۔ باز آؤ، اے تو کسی نے کام کوئی نہ آنا، نہ دنیا نہ آخرت، انہاں نال گل کرو، ہاں انہاں نال وفا کرو، بس اے تاریخ لبے کہ یا رسول اللہ کا مقصد ہے، اور کوئی مقصد کوئی نہیں۔ میں نعرے ایسا سارے بند کروا دیتے، لگیا کسی نعر، اے علماء اہل سنت نے نعرہ لایا، علماء اہل سنت ساری مر جان، نہ ناموس رسالت ہوتے جنہیں کام نہیں کیتا، تو پھر بھی اسلام نو کچھ نہیں ہونا۔ ٹھیک ہے جی، میں بھی مر جاواں اتنے جانا جانا، اسلام اپنی پاور نال کھڑیا، مولوی خادم دی پاور نال تھوڑا کھڑیا، اسلام اپنی پاور نال کھڑا جلیا۔ جی انہاں دی پاور نال کھڑا ہوندا تے کسے پیر دی جتی تے خالی پیر آ جاوے تے مرید ناراض ہوندے ہیں، حضور دے 11 فیصلے نہیں مننے کیڑا پیر باہر نکلیا؟ دسن نا جی کیڑا پیر باہر نکلیا حضور دی عزت واسطے؟ اتنا بھی انہاں نہیں کیتا، ججاں نوں جا کے کہندے ہو تسی کون ہوندے ہو؟ چلو ممتاز قادری دا مسئلہ تے ہور سی انہاں دے نزدیک، حالانکہ ممتاز قادری دا مسئلہ ہے ہی ناموس رسالت دا مسئلہ، انہاں دے نزدیک ممتاز قادری بھی غلط ہویا، چلو مان لئی، لیکن ججا نے حضور دے 11 فیصلے نہیں مننے۔ پھر مرزائی نے بھرتی کیتے، مرزائی بھرتی کر کے پھر ممتاز قادری نو پھانسی دے پندے دی طرف لے گئے۔ رستے وچ انہاں کتنی گالاں کڈیاں ہونیاں ممتاز قادری نو، جان دیو اس گل نو تسی، انہاں کتنے دھکے دیتے ہونے ممتاز قادری نو، اے بار بہ کے کتے ہن بھونک دین۔ حضور کہندے نا حضور آخری نبی نہیں ہے، آخری نبی نہیں ہے، تے حضور دا عاشق انہاں دے ڈا چڑھ گیا ہونا، تے کتنے انہاں نوں دھکے دیتے ہونے، لیکن لکھاں سلام قادری ہوئے ڈٹھا نہیں رستے، کس دلیری نال او پھندے تک جا پہنچیا، لیکن انہاں نے نال ہر کیمرے چاہے ہوئے سن کہ ممتاز قادری نوں رستے ڈا کے پھر موویاں بنا کے نیٹ تے دیاں گے۔ کیا عاشق رسول ہے جڑا پھندے دی طرف جاندا ڈہ پیا، گھبرا گیا، لکھاں سلام قادری 5-5 فٹ اگے چلیا۔ میں اقبال کو پوچھا کیڑی پاور سی جدنا ممتاز اگے اگے چلیا؟ اقبال کہندا تینو پتہ نہیں، دل زیش کیوں توانا می شود، خاک ہم دوشے سریا می شود۔ اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے وچ محبت رسول ہوے، اس تو بغیر بندہ دلیر نہیں ہو سکتا۔ پھر غازی تنویر، ہر ہفتے میں غازی تنویر جیل وچ نا سکاٹ لینڈ، میں سونی جی انہوں چادر بھیجی موڈے والی، پگڑی بھی اپنی بھیجی، وہ کہندا جیل وچ میں پگڑی بن کے تواڈی موڈے تے چادر رکھ کے پھرنا، کہندا انگریز مینوں ویکھ کے تے روندے تے نالے تاڑیاں مار دین۔ میں کہ تاڑ میرے نال فون تے انہاں دی گل ہوندی ہر ہفتے، کدی ادھا گھنٹہ کدی 20 منٹ میرے نال گل کرن دے، اوتھے جیل دے وچ سہولت فوناں دی موجود ہوندی۔ مینوں کہندے انگریز مینوں ویکھ کے تاڑیاں مار دین، میں کہ جی کیوں مارنے؟ کہن لگے مار دین بھائی، آیا تو روٹی کمان سی تے حضور دی عزت اوتے انج پہرا دتا ہی۔ انہاں دی بیوی جڑی نا اوتھوں دی جم پالے لندن دی، ایترو پاکستان دی نہیں ہے، پاکستانی لیکن جمی اوتھی ہے، وہ کو انگریزی صحافیہ نے پوچھا کہ تیرے شوہر نے صحیح کیتا ہے؟ انہوں نے کہا صحیح کیتا ہے۔ دسو یار ولیتی کڑیاں کون صحیح کیتا ہے، اتنے دیسی کڑیاں کون؟ پترا لاہور نے جامی حالات نہیں تھی کیا جی، اتنے دیسی کڑیاں کون؟ ہاں بچے حالات نہیں ٹھیک۔ انہوں نے ولیتی کڑی بول اٹھی، انہوں نے کہا میرے شوہر نے صحیح کیتا ہے۔ دسو جی شوہر 27 سال قید سن کے اندر بیٹھے ہوئے تے بیوی اتنی دلیر ہوئے، یہ مطلب دیسی ولیتی نہ نہیں گل وچ ہو رہے، جیڑی میں کہہ دوں گل وچ ہو رہے، گل وچ ہو رہے، ہاں گل وچ ہو رہے۔ دسو کڑی کتنی دلیر ہے، میں نو غازی صاحب فون کر دیں نا جدو نال گل کردے کردے کہندے لبے صدقے یا رسول اللہ، میں انہوں نے پوچھا بھائی تسی یہ وچ کیوں کہندے ہو صدقے یا رسول اللہ، تسی میرے نال گل کردے کردے یہ نعرہ کیوں شروع کر دیندے ہو؟ مینوں کہن لگے بعد وچ انگریز نا یہ میری ٹیپ سن دین فون دی،
تے میں اس واسطے بار بار نعرہ لانا تاکہ وہ یہ نہ سمجھن میں 27 سال قید سن کے گھبرا گیا میں ہوں بھی انج دلیر ہاں جی میں 6 فٹ تے 2 انچ انہوں کا قد ہے کہندے نے جدو انگریز عورت جج سنا لگی نا فیصلہ تے میں گربان کھول دیتا کہندے 2 سال انہیں سزا ہی مینوں اتنے تاں سنائی آخری حد اتنے 5 ہے کہنے لگے میں انہوں نے جج کی جڑی گستاخی کی نا میں ایس کھول کے تے میں انج کیتا تے او نال فیصلہ سنائی آوے میں نال کہہ رہے سی صدقے یا رسول اللہ لبیک کہندے انہوں نے فورس بلا لئی اندر انہیں کہ جج ساڑے نوں گالاں کڈ رہا انہیں کہا وہ منڈیا تو کی کہنا انہیں کہا نہیں گالاں نہیں کڈ رہا انہیں کہا پھر گل کی کرنا انہیں کہا میں انہوں گل کر رہا ہاں بھائی تو جو مرضی سنا میں اپنے نبی تے قربان دیکھو جی اتو سکاٹلینڈ جا کے بندہ حضور دی عزت اتھے او مولانا حالات لاہور دے نہیں ٹھیک او لاہور دے حالات ٹھیک ہون یا نہیں تسی آنا ہے نچدا نچدا آنا ہے اسی انہاں نوں دسنا ہے حکمران یہ کہندے ہیں کہ پاکستان اب لبرلزم کی طرف جا رہا ہے لبرل دا معنی جانتے ہو جے دا مذہب ہی کوئی نہ ہوئے اب حکمران یہ کہتے ہیں کہ پاکستان لبرلزم کی طرف جا رہا ہے اسی 1 اکتوبر نو لکھن نعرہ لا کے انہاں نوں دسنا ہے کہ پاکستان لبرلزم کی طرف نہیں جا رہا بلکہ غلامی رسول کی طرف جا رہا ہے بس لبیک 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 یا رسول اللہ مدرسے اے مدرسہ تسی کھولیا کی نام رکھیا جامعہ فاروقیا ہوں مدرسے جڑے مولوی پڑھا دین نہ پڑھ دین کہندے جی وہ جلوس تے نہیں جانا پڑھائی ضائع ہو جانی حضور دی عزت دا جلوس ویسے جلوس لاہور نہیں جانا بھائی سبق میرے علماء بیٹھے نے نہ کو پوچھو اصحاب صفا کی کرتے سن صرف پڑھتے سن وہ رسول اللہ دیا بکریاں بھی چراندے سن حضور دے اٹھ بھی چراندے سن حضور دے گھوڑے تے خچرا بھی چراندے سن پھر حضور دیا اونٹنیاں دا دودھ لے کے حضور دے گھر دیندے سن پھر 50-50 100-100 حضور دے مہمان آندے سن انہاں دے گھوڑے اونٹنیاں سنبھالدے سن انہاں نوں چارہ بھی پاندے سن انہاں دی خدمت بھی کردے سن پھر مسجد نبوی شریف دی صفائی بھی کردے پھر اتھے تک نہیں 74 جنگاں میرے آقا و مولا دی زہری حیات وچ لڑیاں گئیاں 27 غزوات جنہاں حضور خود تلوار پکڑ کے تشریف لے گئے 47 جنہاں وچ صحابہ نوں حضور نے بھیجا خود تشریف نہیں لے گئے اے 74 جنگاں بندیاں انہاں 74 جنگاں وچ اصحاب صفا گئے طالب علم سارے گئے کیوں جی انہاں دے سبق نہیں سن انہاں عرض کیتی حضور اسی تے سبق پڑھنا آیا تسی سانوں جنگ دے لے ٹرو اسی تے سبق پڑھایا تسی کہندے اونٹنیاں نوں چارے پاؤ بلکہ عروہ بن مسعود کہندے ہیں گل وچ ہو رہے کہندے ہیں میدان حدیبیہ وہ بعد وچ انہاں جا کے انہاں نوں دسیا مشرکین مکہ نوں انہاں کہا اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر وکسرا والنجاشی واللہ ان رأیت ملکا قد یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا اور وہ بن مسعود کہنے لگے سنو اے قوم میں قیصر و کسرا تے نجاشی دے دربار وچ گیا جڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھرے نہیں ویکھیا اتنے میں ایک گل کرنے لگا جی میں کرنا چاہتا باقی تو لمبی حدیث ہے انہیں کیا واللہ ما تنخم نخامۃ الا وقعت فی کف رجل منھم فدلگ بها وجہ وجلدا وذا امرهم ابتدروا امرہ اس لفظ تے میں گل لانا چاہتا 1400 صحابہ یا 1500 اختلاف روایات اور عروہ بن مسعود کہندے ہیں حضور ایک صحابی نو کہندے سن اٹھ کے تے میری اونٹنی نو گا پاؤ تے وذا امرهم ابتدروا امرہ تے 1400 اٹھ کے دوڑ پاندے سن حکم بلال نو ملدا سی میری اونٹنی نو گا پاؤ تے بلال ہی نہیں نال حضرت عمر بھی دوڑ پہنتے سن مولا علی بھی دوڑ پہنتے سن صدیق اکبر بھی دوڑ پہنتے سن سارے شیر اٹھ کے دوڑ پہنتے سن اے گل ہے اتنے کہندے جی تسی چلے جاؤ میں ذرا پیچھے بیٹھے ہاں میرے ڈیڈے درد ہے ادھر ڈیڈے درد ہوئے یا نہ ہوئے ڈیڈ نو کہو بھائی درد تیرے بڑے ناز اٹھائے اج لاہور جانا ہے کیوں جی میرے تائے دا ویاہ سی میرے تائے دے پتر دے جن برات آنی سی ساری برات شہادت چھوڑو ہاں اتنے آنا ہے لاہور کیوں جی کوئی نہیں آنا انشاءاللہ جو بس مینوں پتہ ہے تسی آنا ہے شہرو تسی آنا اوتھے آنا ہے ہاں عورتاں گھر بیٹھن انہاں دے اسی براہ راست وکھان دا بندوبست کران گے تے ایک رات واسطے اپنے گھر دے عورتاں دروازے بند کر دیں اپنے شوہراں نوں اندر نہ وڑن دیں اپنے پتراں نوں انہاں کہ چلو لاہور جا کے نعرہ لاؤ کوئی روٹی شوٹی نہیں آج تہاڈے واسطے کیوں جی دیسی ماواں وی تے کچھ کرن کیوں حضور دے محبوس واسطے نکلو بڑا اے بہت ہو چکیا اس واری کھلا بھی مدرسے نہیں نے بند کر دیتی نے بہت غلط راستے تے چل گیا سی اے جی بیریل نہ لایا نا آگے بیریل جس تیزی نہ آئے گڑی چلا رہے ہیں
پچھلے جڑے حکمران گزرے سن نا ایک بدماشی تو بعد رک جاندے سن یار بڑی بدماشی ہو گئی مشرف ایک دو دن بدماشیاں کرن تو بعد رک پے سے اے ممتاز قادری نو پھٹے لا کے علماء نو فور شیڈول لا کے مسجداں دے سپیکر اتار کے پیر میر علی شاہ دی کتاب تے پابندیاں لا کے اجے تک انہاں دا سینہ ٹھنڈا نہیں ہو رہا تے بحریہ جدو تسی نہیں لاؤ گے تے کل تے انہاں کہنا مسجداں نو وی تالے لا دے انہاں تو ان خطبے بھی لکھ کے لیا دینے انہاں کہنا ہے مدرسہ حفظ دے بند کر دیو اتھے دہشت گرد تیار ہوندا اے بیریئل بنانا ہے اسی اے 1 اکتوبر نو اسی لانا ہے بیریئل کہ مسجداں دے سپیکر دوبارہ چار بحال کرو میں رستے جو آنا میری شرمندگی نہ سر جھکدا رہندا جدو میں ویکھدا ہر مسجد تے ایک سپیکر لگیا دسو یار جو گند دنیا دا روڈاں تے لگا کھڑا عورتاں دیاں تصویراں گند او جائز ہے تے اللہ دے گھر تے ترے سپیکر اتار کے تسی کیڑا کام کیتا ہے تسی مودی نو ہرا سکدے نعرے تکبیر تو علاوہ مودی کول ہر شے توڑے نالوں زیادہ ہے اودے نال امریکہ بھی آ کھڑا ہونا ہے روس بھی آ کھڑا ہونا ہے اودے نال پورا کفر آ کھڑا ہونا ہے مودی نال تسی مودی نو انج نہیں ڈا سکدے تہاڈے کول تے شے ہی کوئی نہیں اکو شے ہے اسلام دی پاور ہے تہاڈے کول جے تسی نعرے اللہ اکبر مسیتہ تو اتار دیتا ہے تے فوجیاں تے بھی تسی پابندی لا دینی اللہ اکبر نہیں کہنا اوندے بارڈر تے جا شرم کرو تسی کس طرح حضور کی امت کو لے جا رہے ہو اے نعرہ ہن اسی لانا ہے تے طالب علم جڑے تھے پڑھاؤ انہاں نوں شعر تیار کرو ابو ہریرہ دا جانشین بناؤ جی ہاں بالکل ابو ہریرہ دا شعر بناؤ جڑے مسیتاں وچ بھی حضور دا حدیثاں بھی پڑھن تے جنگ تبوک وچ بھی پہنچے ہوں 1200 کلومیٹر پیدل چل کے حضور دے نال گئے تے صحابہ او جڑیاں جو اٹھاں دی پانی کڈ کے پیتا اے وی نہیں کہ حضور جنگ تے لے آئے او پانی وی نہ نے دتا اج دو روٹیاں کسے نوں نہ ملن او کہندے جی حضرت صاحب چنگے اسی جلسے تے آئی سی تے اوتھے تسی تبرک ہی نہیں پکایا جیڑی قوم تبرکہ تے ہو جائے او پیٹ تے پتھر بن کے خندق کھود سکدے نا نا او 8 تلواراں لے کے بدر وال چل سکدے انہاں نوں تے پتہ ہی کوئی نہیں بدر والا ماں او 1200 صحابہ شہید ہو سکدے ہیں غزوہ او دوسرا جنگے یمامہ وچ نہیں ہو سکدے جنگ یرموک کے 2300 صحابہ تے آل بیت صحابہ تے تابعین نابینے ہو گئے سن پتہ ہے تو انگل اس نو کہندے ہیں یوم الاوار اور کہندے ہیں انے بندے نو 2300 صحابہ نابینے ہو گئے سن اس دن اچانک تیران دی بچھاڑ ہوئی تے گئے سن اکھاں لے کے واپس لوگ دے ہاتھ پن نپ کے تے گھر جائے سن مدینے پا لیکن کسی نے نہیں کہا یار کی بنیا اسلام نے سانو انہ بھی کر دیتا اور وی قسم دے کھانے کھا کے پھر تسی اسلام تے گلاں کرنے ہو اس واسطے کیوں جی بڑے بڑے میں تو اے مسئلے بہت سارے چھیڑ دیتے ہیں انہاں وچ حضور دے دین دا کم کرو بس اور کچھ بھی کوئی نہ نے کائنات وچ کچھ بھی کوئی نہ نے کائنات وچ نہ ایتھے تے نہ اوتھے نہ قبر وچ تہاڈے کسے کام آنا ہے نہ دنیا آخرت وچ کسے نے کام آنا ہے صرف رسول اللہ نے کام آنا ہے تے رسول اللہ نے جے پوچھ لیا نا کہ میں نوں ایتھے لوگا پتھر مارے دین دی خاطر توں دس مولوی میرے خاطر کی کیتے میرے ممبر دا کھا دئی ساری زندگی اپنا مستقبل بناندا رہا تے میرے دین دا مستقبل کدی نہیں سی سوچیا تو بس اتنا ایک سوال ہے جے دا جواب تہاڈے کول آیا تو سبحان اللہ جے مولوی خادم کول آیا تو سبحان اللہ جے اندر بیٹھ کے دین بچدا تے میرے آقا کدی بدر وچ تشریف نہ لے جا بلکہ اس نال بڑا شعر ہے میں اپنی گفتگو مکا چھڑی بس اتنی تہاڈے نال گل کرنی سی اے وی میں تہاڈا ذوق ویکھ کے دو گلاں کیتیاں ورنہ تقریراں دا ویڑا نہیں ہاں جی اے تے آن دا ویڑا ہے ہاں جی صرف ایک گل ایک کہ بتاؤ شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں بتاؤ شیخ کہ ابن علی آیا تھا کیوں میدان میں گر ہو سکتی تھی حجرے میں شمع ایمانی روشن جی اندر بہ کے دین بچتا تو پھر امام حسین کربلا وچ کیوں آئے دین واسطے تو نکلنا پینا تے اسی حاضر ہاں سب کچھ حاضر ہے جی ساڑیاں جانا مال عزت آبرو حاضر ہے مینو تو حکومت نے لکھ کے دیتے ہویا کہ تیری جان نو بڑا خطرہ ہے تیرے بارے بڑے سانو تھریڈ آئے ہوئے تے تو اپنی سرگرمیاں محدود کر دے اندر بیٹھا رہا کر تینوں کوئی بندہ بھی مار سکنا کیونکہ تو جو کچھ مرزائیاں دے بارے گل کرنا تیرے تے میں اسی تیری جان دی حفاظت نہیں کر سکتے تے میں انہوں نے کہا پہلے تسی میری کتھے کر دے ہو میں جنہاں دی گل کرنا او جانا تے میں جانا کیوں جی میری تو گڈی وچ سوٹی بھی کوئی نہیں ہاں جی نال محافظ ہونا تے اٹو بچو حضرت صاحب آ رہا ہے مجید تلے کٹا آ رہا کدی بھی اثر نہیں سمجھ آئی بات جنہاں دا کام کر رہے ہیں مر گئے تو مرنا تو ایک دن ہے
ਜੇ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਮਰ ਗਿਆ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਆਹ ਮੌਲਾਨਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ 'ਤੇ ਪਹਿਰਾ ਦੇ ਚਲੇ ਗਏ। ਅਸਾਂ ਕੋਈ ਲਿਖਾ ਕੇ ਆਇਆ ਹੋਇਆ ਬਈ 100 ਸਾਲ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ, ਕਿਉਂ ਜੀ? ਜਿਸ ਦਿਨ ਮਾਲਕ ਦਾ ਦਿਲ ਚਾਹੇ ਲੈ ਜਾਣ, ਲੇਕਿਨ ਲੈ ਜਾਣ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਂ ਤੇ। ਬਸ ਤੁਸੀਂ ਵੀ ਆਪਣੇ ਡਰੇ ਮੁੰਡੇ ਹੋ, ਤੁਹਾਡੇ ਰੰਗ ਫੱਕ ਹੋਏ ਖੜੇ ਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਸੋ ਆਪਣੇ ਚਿਹਰੇ 'ਤੇ ਕੋਈ ਖੁਸ਼ੀ ਲਿਆਓ, ਉਹ ਕੁਝ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਚੱਲਿਓ। ਉਹ ਗਾਜ਼ੀ ਅਲਮੁਤਕਾ ਮੁੰਡੇ ਹੁਣ ਕੋਈ ਹੱਸੇ ਹੋ ਤੁਸੀਂ, ਤੁਸੀਂ ਕਹੇ ਮੌਲਵੀ ਤਾਂ ਮਰਵਾਉ ਹੈ ਸਾਨੂੰ ਵੀ, ਉਹ ਤਾਂ ਇਸਲਾਮ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜਾਨਾਂ ਪੱਕੇ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਲਿਖ ਕੇ ਦੇਣਾ ਇਸਲਾਮ ਤੁਹਾਡੀਆਂ ਜਾਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ। ਜੇ ਇਸਲਾਮ ਜਾਨ ਲੈਣੀ ਹੁੰਦੀ ਨਾ ਤਾਂ 17 ਲੱਖ ਬੰਦੇ ਲੈ ਕੇ ਅਸੀਂ ਗਏ ਸੀ ਡੀ ਚੌਕ, ਇਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਜਾਨ ਵੀ ਨਹੀਂ ਲਈ। 24 ਕਿਲੋਮੀਟਰ ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਡੇ 'ਤੇ ਰੱਬੜ ਦੀਆਂ ਗੋਲੀਆਂ ਮਾਰੀਆਂ, ਆਸੂ ਗੈਸ ਦੁਨੀਆਂ ਦਾ ਸੁੱਟ ਦਿੱਤਾ, ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਸਾਡਾ ਨਹੀਂ। ਅਸੀਂ ਉੱਥੇ ਭੁੱਖੇ ਰਹੇ, ਪਿਆਸੇ ਰਹੇ, ਉੱਥੇ ਜਨਾਬ ਘਾਹ ਖਾਧਾ ਸਾਡੇ ਬੰਦਿਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਵੀ ਦਲੇਰ ਰਹੇ, ਕਿਉਂ ਜੀ? ਇਹ ਡੀ ਚੌਕ ਅਸੀਂ ਆਪਣੀ ਤਾਕਤ ਨਾਲ ਥੋੜ੍ਹੇ ਬੈਠੇ ਰਹੇ, ਇਹ ਤਾਂ ਆਏ ਸਨ ਸਾਨੂੰ ਉਡਾਉਣ ਵਾਸਤੇ। ਉਹ ਜਦੋਂ ਵੇਖਦੇ ਸਨ ਨਾ ਕਿ ਇਹ ਜਿਹੜੇ 4 ਦਿਨ ਦੇ ਭੁੱਖੇ ਪਿਆਸੇ ਨੇ, ਇਹ ਗਰੀਬਾਨ ਖੋਲ੍ਹ ਕੇ ਉੱਧਰ ਨੱਸ ਪਾਉਂਦੇ ਸਨ, ਕਹਿੰਦੇ ਤਨਵੀ ਨਬੀ ਦਾ ਮਨ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਹ ਕਿਹੜੀਆਂ ਬਲਾਵਾਂ ਆਖਲੋਤੀਆਂ ਨੇ ਉੱਥੇ, ਉਹ ਖੜਕਾਉਂਦੇ ਸਨ ਨਾ ਜਦੋਂ ਬਾਈ ਹੁਣ ਜੀ ਹੋਣ ਲੱਗਾ ਆਪਰੇਸ਼ਨ, ਸਾਡੇ ਬੰਦੇ ਉਹਨਾਂ ਵੱਲ ਨੱਸ ਪੈਂਦੇ ਸਨ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਹੜੀਆਂ ਬਲਾਵਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਇੱਥੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਬਲਾਵਾਂ ਨਹੀਂ ਪੁੱਤਰੋ, ਇਹ ਉਹੀ ਫੈਜ਼ ਹੈ ਜਿਹੜਾ ਸਹਾਬਾ ਦਰਿਆਵਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾਇਆ ਸਾਨੂੰ ਰਾਹ ਦੇ ਦਿਓ, ਬਗੈਰ ਸਮੁੰਦਰਾਂ 'ਚੋਂ ਘੋੜੇ ਸੁੱਟ ਦਿੱਤੇ ਜਨਾਬ। ਇਹ ਉਹੀ ਪਾਵਰ ਹੈ, ਭਾਵੇਂ ਅਸੀਂ ਕਮਜ਼ੋਰ ਹਾਂ ਸਹਾਬਾ ਤੇ ਸਹਾਬਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਨੈਕਸ਼ਨ ਤਾਂ ਸਾਡਾ ਉਹਨਾਂ ਨਾਲ ਹੈ ਨਾ ਜਨਾਬ, ਕਿਉਂ ਜੀ? ਬਸ ਹਜ਼ੂਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਅੰਨੇ ਵਾਹ ਪਿਆਰ ਕਰਨਾ ਰਸੂਲੁੱਲਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਖੁਦ ਖਾਂ, ਉਹ ਗੱਲ ਸੈਯਦ ਇਰਫਾਨ ਸ਼ਾਹ ਵਾਲੀ ਵਿੱਚ ਰਹਿ ਗਈ, ਉਰਫ ਨਾਂਗਾ ਮਸਤ, ਜਿਹੜੇ 13 ਸਾਲ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਮਜਜੂਬ ਰਹੇ, ਉਹਨਾਂ ਕੋਲ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੀ ਦਮ ਕਰਾਉਂਦਾ ਬੰਦਾ ਠੀਕ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਮ ਵਿੱਚ ਬੜਾ ਅਸਰ। ਮੇਰੀ ਮਸਜਿਦ 'ਚ ਆਏ ਤਾਂ ਇੱਕ ਬੰਦਾ ਨੌਜਵਾਨ ਬੜਾ ਹੀ ਬਿਮਾਰ, ਉਹਦੀ ਹਾਲਤ ਗੈਰ, ਮੈਂ ਕਿਹਾ ਸ਼ਾਹ ਜੀ ਇਹਨੂੰ ਦਮ ਕਰੋ। ਸ਼ਾਹ ਜੀ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਜਨਾਬ ਇਹਨੂੰ ਫੂਕ ਮਾਰੋ, ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਨੂੰ ਕਿਹਾ ਜਨਾਬ ਇਹਨੂੰ ਫੂਕ ਮਾਰੋ, 11ਵੀਂ ਵਾਲੇ ਪੀਰੋ ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਫੂਕ ਮਾਰੋ। ਅੱਗੋਂ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਹ ਮੁੰਡਾ ਨਹੀਂ ਠੀਕ, ਇਹਦਾ ਕਿਰਦਾਰ ਨਹੀਂ ਠੀਕ, ਅਤੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿਰਦਾਰ ਨਹੀਂ ਠੀਕ ਤਾਂ ਹੈ ਤਾਂ ਆਪਣਾ ਹੀ ਨਾ, ਕੱਲ੍ਹ ਠੀਕ ਹੋ ਜਾਏਗਾ। ਦਮ ਉਹਨਾਂ ਕੀਤਾ, ਉਹ ਮੁੰਡਾ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਠਾਕ ਹੋ, ਇਤਨਾ ਉਹਨਾਂ ਦਾ। ਅਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੈਨੂੰ ਦਮ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਵੀ ਦਮ ਕਰੋ, ਮੈਂ ਵੀ ਉੱਠ ਕੇ ਚੱਲ ਪਵਾਂ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤੇਰੀ ਗੱਲ ਹੋ ਰਹੀ, ਤੇਰਾ ਮਸਲਾ ਹੋ ਰਿਹਾ ਬਾਈ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਡਰ ਲੱਗਦਾ। ਮੈਨੂੰ ਕਹਿੰਦੇ ਮੈਨੂੰ ਤਾਂ ਫੋਨ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਕਿਸੇ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰਦੇ। ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸੰਗ ਲੈ ਤਕਰੀਰ ਕਰਦਿਆਂ ਪੁੱਛਿਆ, ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਮਜਮਾ ਐਨ ਜਿਵੇਂ ਉਹ ਮੌਲਾਨਾ ਬੈਠੇ, ਐਨ ਸ਼ਾਹ ਉਹਦੀ ਸਦਾਰਤ ਕਰ ਰਹੇ, ਹਜ਼ਾਰਾਂ ਦਾ ਮਜਮਾ ਬੈਠਿਆ, ਮੈਂ ਸੈਯਦ ਇਰਫਾਨ ਸ਼ਾਹ ਉਰਫ ਨਾਂਗਾ ਮਸਤ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦੇ ਮਜਜੂਬ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਦੱਸੋ ਸ਼ਾਹ ਜੀ, ਤੁਹਾਡਾ ਬਰਾਹ ਰਾਸ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੈ, ਸਾਰੇ ਫਕੀਰਾਂ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਇੱਕ ਆਮ ਜਿਹਾ ਤਕਰੀਰ ਕਰਨ ਵਾਲਾ ਮੌਲਵੀ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਮੇਰੇ ਆਕਾ ਮੌਲਾ ਇਸ ਵਕਤ ਕੀ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਮੇਰੀ ਉਮਤ ਕੀ ਕਰੇ? ਅਤੇ ਸ਼ਾਹ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਖੁਦ ਚਾਹਤੇ ਹੈ ਕਿ ਮੇਰੀ ਉਮਤ ਲੱਬੈਕ ਦਾ ਨਾਰਾ ਲਗਾਏ। ਇਹ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦੇ ਮਜਜੂਬ ਗੱਲ ਕੀਤੀ, ਹਜ਼ੂਰ ਖੁਦ ਚਾਹਤੇ ਹੈ ਮੇਰੀ ਉਮਤ ਲੱਬੈਕ ਦਾ ਨਾਰਾ ਲਗਾ। ਇਹ ਜਿਹੜੀ ਪਾਵਰ ਪਈ ਹੈ ਨਾ ਲੱਬੈਕ ਦੇ ਨਾਰੇ 'ਚ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਵਾਸੇ 'ਚ ਨਹੀਂ, ਗੱਲ ਵਿੱਚ ਹੋ ਰਹੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ 1 ਅਕਤੂਬਰ ਨੂੰ ਤੁਸੀਂ ਆਉਣਾ, ਕੋਈ ਕੰਨ ਨਹੀਂ ਧਰਨਾ ਜੀ ਕਾਨਫਰੰਸ ਮੁਲਤਵੀ ਹੋ ਗਈ ਹੈ, ਉਹ ਫਲਾਣ ਹੋ ਗਿਆ, ਕੁਛ ਵੀ ਨਹੀਂ ਹੋਣਾ, ਕਾਨਫਰੰਸ ਹੋਣੀ। ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਉੱਥੇ ਗੁਜਰਨ ਵਾਲੇ ਪਹੁੰਚੋ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਅੱਗੇ ਹਾਲਾਤ ਨਹੀਂ ਠੀਕ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਹਾਲਾਤ ਨਹੀਂ ਠੀਕ ਤਾਂ ਜਾਣਾ ਤਾਂ ਉਸੇ ਵੇਲੇ, ਠੀਕ ਹੋਵਣ ਤਾਂ ਰੋਜ਼ਾਨਾ ਨਹੀਂ ਲੋਕ ਜਾਂਦੇ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਜ ਹੀ ਤਾਂ ਜਾਣਾ। ਸਮਝ ਆਈ? ਖਤਰ ਤਾਬੋ ਤੁਮਾਰਾ ਇਮਤਿਹਾਨ ਅਸ ਯਾਰੇ ਮੁਮਕਿਨਾ ਤੇ ਜਿਸਮ ਜਾਂਸ, ਇਕਬਾਲ ਕਹਿੰਦਾ ਖਤਰੇ ਦੇ ਵੇਲੇ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਣਾ ਜਣਾ ਕਿਹੜਾ ਸੀ ਤੇ ਲੰਮਾ ਕਿਹੜਾ ਰਹੇਗਾ, ਯੂ ਹੀ ਉਨਕਾ। ਤੁਹਾਡਾ ਮਦਰਸੇ ਨੂੰ ਅੱਲਾ ਕਾਮਯਾਬ ਫਰਮਾਏ, ਬਣਾਉਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਮਦਦਗਾਰਾਂ ਨੂੰ, ਮੁਆਵਨਾ ਨੂੰ, ਮਸਜਿਦ ਦੀ ਇਹਨੂੰ ਟਾਇਲਾ ਸ਼ਾਲਾ ਲਵਾਓ ਨਾ ਤੁਸੀਂ, ਮੈਂ ਪਹਿਲੇ ਹੀ ਇਹ ਲਵਾਓ ਟਾਇਲਾ ਸ਼ਾਲਾ, ਕਲਾਸਕੇ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਰੱਬ ਨਾਲ ਸੌਦੇ ਕਰੋ, ਇਹ ਸੋਹਣੇ ਜਿਹਾ ਟਾਇਲਾ ਲਵਾਓ ਉਹਦਾ ਘਰ, ਕਿਉਂ ਜੀ? ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਸੋਹਣਾ ਹੈ, ਪਤਾ ਲੱਗੇ। ਇਹ ਦੂਸਰੀ ਵਾਰੀ ਮੈਂ ਆ ਰਿਹਾ ਹਾਂ, ਹੁਣ ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਆਵਾਂ ਤਾਂ ਫਿਰ ਗੱਲ ਹੋਰ ਹੋਵੇ, ਜੇ ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਇੰਜ ਹੋਇਆ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਉੱਥੋਂ ਮੁੜ ਜਾਵਾਂਗਾ ਬਾਈ। ਹਾਂਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਲਾ ਨਾਲ ਸੌਦਾ ਕਰੋ, ਦੇ ਕੇ ਵੇਖੋ ਤਾਂ ਸਹੀ ਇੱਕ ਵਾਰੀ ਰੱਬ ਦੇ ਰਾਹ, ਜੇ ਨਾ ਆਇਆ ਨਾ ਕਈ ਗੁਣਾ ਤਾਂ ਫਕੀਰ ਨੂੰ ਆ ਕੇ ਨੱਪ ਲੈਣ, ਇੱਥੇ ਤਾਂ ਇਸ ਹੱਥ ਦਿਓ ਅਤੇ ਇਸ ਹੱਥ ਲਓ, ਕਿਉਂ ਸੂਦ ਖਾਣ ਵਾਲੇ 'ਤੇ ਵੀ ਲਾਨਤ, ਲਿਖਣ ਵਾਲੇ 'ਤੇ ਵੀ ਲਾਨਤ, ਦੇਣ ਵਾਲੇ 'ਤੇ ਵੀ ਲਾਨਤ, ਗਵਾਹ ਬਣਾਉਣ ਵਾਲੇ 'ਤੇ ਵੀ ਲਾਨਤ। ਸੂਦ ਦੀ ਮੈਂ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਸੂਦ ਵੀ 7% ਦੇਣੇ ਪੈਣ ਅੱਜ ਕੱਲ੍ਹ, ਅਖਬਾਰ 'ਚ ਮੈਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੇਰਾ ਅਕਾਊਂਟ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਮੇਰਾ ਅਕਾਊਂਟ ਕੋਈ ਨਹੀਂ,
حکومت بڑی کوشش کیتی ہے پیسے کتھوں لینا، میرے پتر نو نپ کے کٹیا انہوں نے، کہنے دس تیرا پیو پیسے کتھوں لینا، حالانکہ انہوں کٹن تو تک ہی نہیں بنتا، تقریر میں کرنا، پیڑا اور تے پھکیاں اور تقریر میں کرنا، تو میرے پتر وہ بھی 14 سال کا ہے، انہوں کٹ کٹ کے نہ دھوں کٹیا، کہنے لگے دس ہوئے تیرا پیو پیسے کتھوں لینا، انہوں کہا انہوں رب دینا، وہ کہنے لگے سانو تو نہیں دینا، انہوں کہا تہاڈا منہ میں تہانوں دے، وہ کہنے لگے تو اپنے پیو آن گلا کرنا، انہیں کہا پتر جی اداں تو گلا تو یہ کرنی کیوں جی، وہ کہتے ہیں پیسے کتوں لینا، میں کہ جنہ کی ڈپٹی دیں وہ دیں، تھی بھی جنہ کی ڈپٹی دیں انہیں تو تنخواہ نہیں دیں، اصل بھی تو ڈپٹی ایک دے رہے ہیں، سانو تو دو ہاتھوں ملنا، کیوں جی کون دیتا ہے دینے کو منہ چائے، آتا ہے فقیروں پہ انہیں کچھ پیار ہی ایسا، خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا، جب وہ بھیک دینے کو سرے کوئے گدایا آئے تو لب پہ دعا تھی میرے منگتے کا بھلا، سات سات فیصد سود دینے تو دسو رب کتنا دینا ہے جی، 700 فیصد، ایک دیو تو 700، کیوں جی، تو جیڑا بندہ اور انما یوفی الصابرون اجرہم بغیر حساب بھی دینا ہے، حضرت عبد الرحمان بن عوف صحابی رسول جب دنیا تو گئے نا تو انہوں نے جڑا سونا سی نا وہ کلاڑے نال توڑا گیا، سونا صرف تو باقی پتہ ہی انہوں نے کوئی نہیں سی، صرف حضور نے دعا منگی سی، حضور دے گھر کھانا لے کے گئے سن تو حضور نے فرما دینا، اس بعد میں مٹی میں ہاتھ لایا تو پھر سونا بنیا، یہ صرف حضور نے خوش کیتا انہوں نے، تو تسی تے میں حضور نے خوش کریں گے، سانو رب نہیں دیں گے، انہیں جانا سلام نہیں پڑھنا، ایک شعر پڑھ دو